ناظرين ڄام نواز علي ۾ اڳوڻي صوبائي وزير ۽ بخت سياستدان مرحوم ڄام مدد علي خان جي ٻي ورسي جي تقريب ڪوٺائي وئي سندس قبر تي گلن جي چادر چاڙهي تقريب جي شروعات ڪئي وئي ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي ايس ايس نيوز جو رپورٽر سائين بخش راڄپر. جي بلڪل آئون هن وقت موجود آهيان ڄام نواز علي ڄام هائوس جتي برک سياستدان انتهائي قداور شخصيت نواب ڄام مدد علي خان جي ٻي ورسي ملهائي پئي وڃي هتي آيل مهمانن ۽ مقررين سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هو نوابزاده ڄام مدد علي خان جي شخصيت تي ڪهڙا ويچار ٿا ونڊين. اڄ ڄام صاحب جي مدد علي خان جي ٻي ورسي آهي ۽ وڏو هڪڙو خال آهي نهايت ئي افسوس جهڙي ڳالهه آهي ته اسان وٽ اڄ وچ ۾ ڄام مدد علي خان ڪونهي ڄام مدد علي خان جون خدمتون اوهان سڀني کي خبر آهن ۽ هڪڙو وڏو خال آهي هن فيملي ۾ ۽ اسين دعا گو آهيون ته پويان جيڪي ان فيملي جا ميمبر آهن جو ان فرزند آهي ان ڀاء ڄام شبير علي خان انشاء الله ان خال کي ضرور پورو ڪندا پر ڄام مدد علي خان جون جيڪي خدمتون آهن اهي جيتريون ڳڻايون وڃن اهي گهٽ آهن ڄام مدد علي خان ڪونهي ۽ اسين هميشه ان کي سٺن لفظن ۽ سٺي دل سان ان کي ياد ڪنداسون ڀئي. محتاج ناهي جو اسان ڳالهه ڪيون اسان جي ذهن کان به هن جي شخصيت وڏي اسان جي سوچ فڪر کان هن جي جيڪا شخصيت وڏي هو هر رنگ ۾ ڏسو ٿا هر رنگ ۾ پنهنجو ڪاميابي سان وقت گذاري غريبن سان وڏن ماڻهن سان تقريبن هڪ جهڙو ٿي وقت ڏنئي.